عمران خان کے خلاف کوئی بات نہ کرنی پاکستان نیا بن رہا ہے سارا وہ نوا پاکستان بنے نا بنے گا کہ اے جڑا نا اپنا یادگار نہیں بنا رہے پاکستان اے گجرا والے لے جانا مجھے اوتے ہور جی اور تایا آپ کو پتا یہ جو منارے پاکستان ہے ہاں چبرجی کے ساتھ اس کی منگنی ہوئی تھی منارے پاکستان نے جواب دے دیا تھا کیوں کہتا چبرجی آوارا جی گی چونک سے کھڑی رہی تو لانے بیچ وڑ کے سکتے چاچا انہیں دونوں کا رشتہ کرایا سی لاڑ کانے نے اچھا لاڑ کانا تے صادق آباد میں ماسی پھوپھی دے نے نا صادق آباد منگیا سی وہاڑی نال اچھا بورے والے نے تے چیچا وچ نے رل کے انہاں دا ویاہ کرایا سی سمندری نہیں سمندری ہاں رجانے لاؤندی جاندی سچی کیا کہہ رہا ہے انہاں دوواں نوں اتوں ویکھے چوڑ کانے نے چوڑ کانا تے پنڈی پٹیاں دوویں آپ وچ سانڈو نے نا تے مینوں سارا کچھ دسیا ننکانا صاحب نے ننکانا صاحب تے جڑا والا دوویں کلاس فیلو نے نا جڑا والے دے ہتھوں ہڑپا مریا سی کیا مامو پانے نہیں مامو پانے تگڑا نہیں رہندا اوہدا آپریشن ہویا ایڈی پتوں کی نکلی سچی اس نے میرا جوائی بننا ہے میں مذاق نہیں کرتا یہ رشتے داری کے معاملے ہوتے پیچھے جو پنڈی اور ایفٹا بات رولا سنیا سی نا دونوں کا چکر سنیا سی نا پنڈی کا ایفٹا بات کا اچھا وہ چو اللہ نے بائی پاس دیتا ہی پہلو پنڈی کے گھر چار کچیاں سڑک سی سڑک تھی تھی پنڈی تو اتریا تو اتریا ہوگی نال ٹول پلازے بھی نہیں